دوستو، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ میں امید کرینداں کہ میݙے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ دوستو، احمد خان اڄ احمد خان طارق سرکار دی پنجویں برسی ہے۔ ایں برسی دے حوالے نال اڄ ڳالھ مہاڑ کریسوں۔ احمد خان طارق ساݙی دھرتی دا، ساݙے وسیب دا بزرگ صوفی شاعر ہا، جنہیں دا تعلق شاہ صدر دین ڈیرہ غازی خان توں ہا۔ اڄ اونکوں ساݙے توں انج تھئے ہوئے، وچھڑے ہوئے پورے 5 سال تھی ڳئن۔ انہیں دے نال جڑیاں یاداں، جڑے سانگے، جڑیاں ہویاں محبتاں اڄ وی ساݙے سینے دے اتے ایویں لنگھدین جو پتہ لڳدے کہ طارق سرکار ہوݨی ساݙے کولوں حالی تک وچھڑے کونی۔ ساݙے ہاں دے وچ ہن، ساݙے دل دے وچ ہن، ساݙے پیار دے وچ ہن، ساݙے پیار خلوص دے بھرے ہوئے پیکر۔ سچ تاں ایہ ہے کہ احمد خان طارق سرکار، احمد خان طارق ہک شخص دا ناں نہیں، احمد خان طارق ہک فرد دا ناں نہیں، بلکہ احمد خان طارق ہک تحریک دا ناں ہے، ہک سوچ دا ناں ہے۔ ٻہوں ہی صوفی تے بزرگ شاعر ہن۔ سچ تاں ایہ ہے کہ سرائیکی ادب دے وچ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے بعد اگر کوئی بندہ کم کر ڳئے تو احمد خان طارق سرکار ہے۔ اور ݙوہڑے دے حوالے نال تاں بلکہ میں ایہ آکھساں کہ کجھ دوستیں دے تاثرات ہوندن کہ طارق سرکار نے صرف ݙوہڑا ہی لکھے، ݙوہڑے دے بادشاہ شاعر ہن، بلکہ میں اینی آہدا ہر صنف دے بادشاہ شاعر ہن۔ انہیں ہر صنف، کمال دی صنف لکھی ہے۔ کلھا ݙوہڑا انہیں نہیں لکھیا۔ جو میں انہیں دے نہ ساہ مکدے، نہ سک مکدی، پئے موتی رلدن خاک اتے۔ نہ ساہ مکدے، نہ سک مکدی، پئے موتی رلدن خاک اتے۔ میکوں اپݨے حال ملال نہیں، جڳ کھلدے حال ہلاک اتے۔ کئیں حال دعا دے ہتھ چاواں، کیویں مرہم لاواں چاک اتے۔ ہتھ ݙوہیں طارق رجھ ڳئے ہن، ہک ڈھاک اتے، ہک تاک اتے، ٻیا ڈھاک اتے۔ احمد خان طارق سرکار ہوݨی دا ہک ہک لفظ، اگر انہیں دے ہک ݙوہڑے کوں چاؤ، اوں ݙوہڑے دی تشریح دے اتے کتاب لکھو تے کتاباں پتہ نہیں کتنا ہا کتاباں تھیسن ہک ݙوہڑے تے۔ ٻہوں ہی شفیق انسان ہن۔ اچھا، جیڑھے ویلے طارق سرکار ہوݨی کولوں ٻیٹھے ہوئے جیا، تاں ایویں محسوس تھیندا ہا، انہیں دا شفقت بھریاں ڳالھیں، شفقت بھرا ہتھ ساݙے سر تے، تاں سچی ڳالھ ہے، اے نہ محسوس تھیندا ہا کہ احمد خان طارق سئیں ہوݨی ساݙے استاد ہن، ݙاݙا استاد ہن، یا ساݙے والد ہن، ساݙے ݙاݙا ہن، پتہ کیا ہن، یعنی کہ اتنا ہک انہیں دی محبت ہوندی ہئی۔ سچی ڳالھ ہے۔ اور طارق سرکار ہوݨی جیڑھا کم کر ڳئن، سرائیکی ادب تے، او شاید کوئی ٻیا وی کرے تاں صدیاں لڳسن ایں کم تے۔ ایں کم کوں کریندے کئی صدیاں لڳسن۔ لیکن طارق سرکار ہوݨی دی کیا بات ہے۔ جیویں جو فرمیندن کہ نہ مالک ملک زمین دے ہیں، نہ مال ٹوکرے ٻدھݨے ہیں۔ نہ مالک ملک زمین دے ہیں، نہ مال ٹوکرے ٻدھݨے ہیں۔ اساں کانباں تاڑ کے ٻہندے ہیں، چھڑ جالے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ایہا ڳالھ ہمیشہ کیوں پچھدیں؟ تیکوں حال ہے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ساݙا طارق دل ہے جڳ وانگوں، ایہا ڳالھ ہے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ساݙا طارق دل ہے جڳ وانگوں، ایہا ڳالھ ہے ٹوکرے ٻدھݨے ہیں۔ پچھلی رات میں ایویں سوچ سوچیندا پیا ہمی، وقت ویندے کوئی پتہ نہیں لڳدا۔ ایݙی تیزی دے نال، ایݙی سپیڈ دے وچ وقت گزردا پئے۔ سچی ڳالھ ہے جو غالباً 2014 دے وچ جناح ہال کوٹ ادو دے وچ میں اساں دوستیں رل کریں احمد خان طارق سرائیکی ادبی ثقافتی سنگت دی طرفوں ہک ایوارڈ شو کرایا ہا، احمد خان طارق ایوارڈ۔ انہاں دے وچ احمد خان طارق سرکار ہوݨی دی تاج پوشی وی کیتی ڳئی ہے۔ اور مزے دی ڳالھ اے ہے کہ 123 ایوارڈ ݙتے ہن۔ 123 ایوارڈ احمد خان طارق سرکار ہوݨی دی موجودگی دے وچ، جیندے وچ 25 ضلعے دی نمائندگی ہئی۔ اور او ایوارڈ ساݙے کیتے ٻہوں وݙا اعزاز ہئی۔ اور انہیں لوکیں کیتے ایوارڈ ہئی، اعزاز ہئی کہ جنہیں احمد خان طارق سرکار ہوݨی دی ہتھوں، انہیں دی موجودگی دے وچ، انہیں دے ہتھوں انہیں دا ناں دا ایوارڈ گھدا۔ سچ تاں اے ہے کہ اساں آوݨ والے نسلیں دے اڳوں فخر کر ٻہسوں اور آوݨ والیاں نسلاں، ساݙے ٻچے فخر کریسن، فخر نال ݙسیسن کہ ساݙے ابو احمد خان طارق سئیں ہوݨی کولوں ایوارڈ گھدا ہئی، ساݙے ابو دے احمد خان طارق سئیں ہوݨی دے نال تصویراں ہن۔ سچ تاں اے ڳالھ ہے کہ طارق سرکار ہوݨی دے ناں توں وی، طارق سرکار ہوݨی دے ہووݨ نال وی تاں فخر محسوس تھیسی۔ ساݙے نال طارق بھٹی سئیں ہوݨی وی فیس بک تے ساݙا سانگا کریندے پئن۔ سلام ݙتے نے۔ وعلیکم السلام طارق بھٹی سئیں ہوݨی۔ سوہݨا سئیں، کیا حال ہے سئیں؟ ٹھیک سیٹ ہو؟ طبیعت ٹھیک ہے سئیں؟ اچھا دوستو، جیڑھے دوست میرا پروگرام یوٹیوب تے سݨدے پئن یا فیس بک تے سݨدے پئن، اگر یوٹیوب تے جیڑھے آن لائن ہن تاں انہاں کوں ریکویسٹ کریساں کہ ساݙے سرائیکی جھوک ٹی وی چینل کوں سبسکرائب کریسو تے شیئر لازمی کریسو تے نال گھنٹی دے بٹن کوں وی لازمی دبیسو۔ تے جیڑھے فیس بک تے دوست ہن، انہیں توں ریکویسٹ کریساں کہ ساݙے ایں ویڈیو کوں، ایں پروگرام کوں شیئر لازمی کریسن۔ مختلف گروپیں دے وچ، کافی سارے گروپیں دے وچ شیئر کریسن۔ دوست ساݙے نال جڑدے آسن، ساݙے نال ڳالھ مہاڑ دے وچ پیار محبت دیاں ڳالھیں دوستیں دے نال تھیاں آسن۔ کیونکہ دوستیں دے بغیر وی کوئی او کائنی۔ اگر دوست آندے پئن ساݙے نال، ساݙے پیار محبت دے نال رلدے پئن، تاں چس آسی۔ ݙیکھو نا دوستو، اے تہاݙے جڑݨ دی خاطر، تہاݙے پیار محبت دے وچ اے ٹائم کڈھ کراہیں تے اتھاں آن لائن تھیندے ہیں۔ اچھا دوستو، ڳالھ تھیندی پئی احمد خان طارق سرکار ہوݨی دی۔ احمد خان طارق سرکار ہوݨی میرے ݙاݙا استاد ہن۔ میݙے استاد ہن سرکار شاکر مہروی سئیں ہوݨی، تے انہیں دے استاد ہن سرکار احمد خان طارق سئیں ہوݨی۔ احمد خان طارق سئیں ہوݨی میݙے ݙاݙے استاد ہووݨ دے نال ٻہوں ہی میݙے پیارے تے پیار بھریے۔ کیا ݙساواں کہ طارق سرکار ہوݨی دی محبت، انہیں دا پیار، انہیں دا خلوص، جو طارق سرکار ہوݨی فرمیندے ہن کہ اچھا، انہیں کولوں جس ویلے میں اپݨی ڳالھ کریساں کہ استاد سئیں ہوݨی حیات ہن، تے جیڑھے ویلے دل مونجھا تھیندا ہا، اداس تھیندا ہا، تاں سرکار شاکر مہروی سئیں ہوݨی کولوں ویندے ہاسے، انہیں نال ٻہہ کے گپ شپ کر کراہیں ساریاں اداسیاں، ساریاں مونجھاں ختم تھی ویندیاں ہن۔ شاکر مہروی سئیں ہوݨی ساکوں ٻہوں جلدی چھوڑ ڳئے۔ انہیں دے چھوڑݨ دے بعد ول سرکار احمد خان طارق سئیں ہوݨی ہن۔ احمد خان طارق سرکار ہوݨی کولوں جیڑھے ویلے ویندے ہاسے تاں سچ تاں اے ہے کہ اتنا سکون آندا ہا، جیڑھا لحظہ، جیڑھے دوست اساں اتھاں ونڄ کے ٻہندے ہاسے، انہیں کولوں لحظہ گزریندے ہاسے، او لحظہ، او پل سچی نہیں بھلدے۔ طارق سرکار شاکر سئیں ہوݨی نال نبھے پل بالکل نہیں بھلدے۔ انہیں دے نال انہیں دا عاجزی، محبت، پیار تاں شاید میکوں تاں انہیں دے بعد نہیں ملیا۔ ہر کہیں دا اپݨا نظریہ ہوندے، اپݨی سوچ ہوندی ہے۔ بہرحال میں تاں اپݨے نظریے تے اپݨی سوچ دی ڳالھ کریساں۔ میکوں واقعہ او پیار، او محبت، او خلوص، او سبق آموز ڳالھیں شاید کتھائیں نہ ملن اور نہ ہی ملن۔ تاں کوئی دوست اگر فیس بک دے اتے ساݙے نال جڑیا ہویا ہے تاں شیئر کریسو پروگرام کوں۔ تے سوہݨا سئیں، اگر ساݙے نال یوٹیوب تے کوئی آن لائن لائیو جیڑھا دوست ݙیہدا ٻیٹھے تاں سبسکرائب کریسن، نال گھنٹی دا بٹن وی لازمی دبیسن۔ اتے ݙوجھی ڳالھ، مین ڳالھ اے ہے کہ شیئر کرݨے پروگرام کوں۔ تہاݙے شیئر کرݨ دے نال دوستیں دا ڳانڈھا جڑدا ویسی، دوست ودھدے آسن تے گپ شپ دا ہک مزید چنڳا مزہ آندا ویسی۔ اچھا سئیں، ڳالھ کریندے پئے ہاسے سرکار احمد خان طارق سئیں ہوݨی دی۔ اے تھوڑی دیر پہلے میں فیس بک دے اتے پروگرام سݨدا ٻیٹھا ہامی سئیں مہر اجمل خاموش سئیں ہوݨی دا۔ مہر اجمل خاموش سئیں ہوݨی وی احمد خان طارق دے حوالے نال کافی ساری گفتگو کریندے پئے ہن۔ انہیں دا کلام تے تبصرہ وی کریندے پئے ہن، انہیں کلام کوں پڑھدے وی پئے ہن۔ تے او ایں برسی دے حوالے نال وی او ڳالھ مہاڑ کریندے پئے ہن۔ او جیویں جو سئیں ہوݨی ذکر اے وی کریندے ٻیٹھے ہن کہ ہفتے آلی ݙینہوار کل، پرسوں بلکہ 12 تاریخ کوں ملتان سعادت کالونی اچ جناب ہک شاعریں لکھاریاں دے حقوق اور تحفظ کیتے ہک یونین بݨائی ہے، جیندے وچ دوستیں کوں اساں اپیل کیتی ہے جو 12 تاریخ کوں ہفتے آلی ݙینہوار مہر اجمل خاموش سئیں ہوݨی کولوں کہ او آسن، ساݙے ایں یونین دا حصہ بݨسن، اپݨے مفید مشورے وی ݙیسن، خوبصورت ڳالھ وی کریسن۔ تے اساں اے پہلا پروگرام، پہلا اجلاس ہے پاکستان رائٹر یونین دا، جیندے وچ اساں ابتدائی مرحلہ جیڑھا ہے اساں او اپݨا ایجنڈا وی پیش کریسوں، اپݨا منشور وی پیش کریسوں کہ ساݙی یونین دا اجلاس the agenda کیا ہے، ایں یونین دا منشور کیا ہے، اور مرکزی باڈی تے وی کم کریسوں، مرکزی باڈی دا چݨاؤ کریسوں۔ اوندے بعد باقی اڳلا لائحہ عمل ہوسی جیڑھا دوستیں دی مشاورت دے نال ایں ڳالھ کوں اساں اڳتے ودھیسوں۔ جی دوستو، میرے خیال تک 15 منٹ تھی ڳئن دوستیں دے نال گپ شپ اچ۔ احمد خان طارق سرکار سئیں ہوݨی دا ذکر تھیندا پیا ہئی۔ اڄ انہیں دی پنجویں برسی ہئی۔ سئیں طارق سرکار سئیں ہوݨی دے کول دے وچ سہیل طارق سئیں ہوݨی دی میزبانی دے وچ اڄ پروگرام وی ہئی۔ اتے ہفتے آلی ݙینہوار، اتوار آلی ݙینہوار، 13 تاریخ کوں آرٹ کونسل ڈیرہ غازی خان دے وچ سئیں پروفیسر شبیر ناز دی موجودگی، پروفیسر شبیر ناز دی سرپرستی دے وچ پروگرام رکھیا ڳئے ایں برسی دے حوالے نال سرکار احمد خان طارق سئیں ہوݨی دا۔ اور دوست کوشش کریسن کہ آرٹ کونسل ڈیرہ غازی خان دے وچ ایں پروگرام دے وچ شمولیت کر کے پنجویں برسی دا پروگرام دا حصہ بݨسو۔ تاں احمد خان طارق ساݙی دھرتی دا، ساݙے وسیب دا ٻہوں ہی ناں آلا جوان ہئی، ٻہوں ہی ناں آلا بزرگ ہئی، صوفی شاعر ہئی۔ جیویں جو او مہاراج ملک موج سئیں ہوݨی فرمیندے پئے ہن کہ اݙ باز ڳیوسے، نہ ملیوسے، نہ ملیوسے۔ ایندے میݙا یار لمے دا ایݙا خوبصورت جھیں غزلاں، گیت لکھ کے ڳئے۔ انہیں دے کلام دے وچ اتنا ہک چاشنی ہوندی ہے، اتنا ہک ٹالھیں دے لڑ نبھسن جݙاں، پینگھاں ٻدھیساں ݙیکھسیں۔ ایݙے سوہݨے سوہݨے، یعنی کہ اگر ݙوہڑے کوں ݙیکھو، نہ مل گھن گھن کشکول تے ڳل توݨی، تیݙے ناں دی خان خیرات ملی، ملے خیر دے چھالے پیراں تے، اتے ہاں کوں ہجر دی چیت ملی۔ ایویں ہی کافی سارے ݙوہڑے ہن، غزلاں ہن، گیت ہن، انہاں دا بادشاہ سرکار احمد خان طارق سئیں ہوݨی۔ احمد خان طارق سئیں ہوݨی دیاں محبت بھریاں، پیار بھرے اے ڳالھیں، بلکہ اے جی دوستو، سرکار احمد خان طارق ساݙے وسبے دا، ساݙی دھرتی دا ماݨ ہئی، ساݙے ادب دا ماݨ ہئی، ساݙے سرائیکی ادب دا سرمایہ ہئی۔ انہیں دے ہزاراں ہا شاگرد ہن، ہزاراں ہا۔ اور شاگردیں دے ول شاگرد ہن، ول شاگردیں دے ول شاگرد ہن۔ پتہ نہیں کتنا ہک نرسری کوں پاݨی ݙے ڳئن سرکار احمد خان طارق سئیں ہوݨی۔ ساݙے دلیں دے وچ راج کریندن، ساݙے دلیں دے وچ وسدن، ساݙے دلیں دے وچ حکومت کریندن احمد خان طارق سرکار ہوݨی۔ اتے ہݨ اپݨے میزبان عبدالرزاق زاہد کوں اجازتاں ݙیسو۔ پروگرام دا ویلھا مکݨ آلا ہے، بلکہ پروگرام دا ویلھا وی مک ڳیا ہے۔ زندگی رہی تاں ول ولا تہاݙے نال تہاݙا ساݙا سانگا جڑسی، ولا پیار محبت دیاں ڳالھیں کریسوں۔ جی مہربانی، اللہ حافظ۔